ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 4-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزدە ئاۋۋال ئۇيغۇرلارغا نىسبەتەن ياكى ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھاياتىغا باغلىق ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا بىر پارچە قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇلۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئىككى پارتىيە، دۆلەت مەجلىسى ئەزالىرى ۋە ئىككى پارتىيە مەنسۇپلىرى بۇ قانۇن لايىھەنى بىردەك ماقۇللىدى. بۇ قانۇن لايىھەنىڭ ماۋزۇسى ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسى ماقۇللاندى، ۋەتەنداش. سىز ھازىرقى ۋەزىيەتتىن ئېيتقاندا، بۇ قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشىنى چاقماق تېزلىكىدە ماقۇللاش دەپ ئېيتسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەتتە بۇ قانۇن لايىھەنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىدا ماقۇللىنىشىنى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ رەھبەرلىكى ۋە پىرېزىدېنت دونالد ترامپ دەۋرىدىكى دۆلەت مەجلىسىنىڭ ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈشى، ئۇيغۇرلارغا بۇ قېتىم سىياسەت نۇقتىسىدىن كۆڭۈل بۆلۈشى. چۈشەندىڭىزمۇ؟ ئۇيغۇرلارغا بۇ قېتىم سىياسەت نۇقتىسىدىن كۆڭۈل بۆلۈشى دەپ قارىسىڭىز، بىز بىرىنچى بولۇپ مۇشۇ سۆزنى، مۇشۇ لېكسىيەنى ئېغىزغا ئالغاندا، ئاۋۋال ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتىمىز. ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ بارلىق ئەزالىرىغا رەھمەت ئېيتىمىز. ئاندىن ئاقسارايغا. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈگۈنكى كۈندىكى پىرېزىدېنتى دونالد ترامپ ئەپەندىگە رەھمەت ئېيتىمىز. شۇ قاتاردا باشلىنىشتىن ئېيتقاندا، بۈگۈن 4-ئايغا 11، 4-ئاينىڭ 20-كۈنى يېتىپ كەلگەندە، ئۇيغۇر، ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكىدا باش كۆتۈرۈپ، ئامېرىكىدا ئەمنىستى ئىنتېرناشنال ئامېرىكا شۆبىسىنىڭ باشلىقى تىكو مور 1999-يىلى 4-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىگە 100 بەتلىك دوكلات تەييارلاپ، دوكلات سۇنۇپ ۋە دوكلات بېرىپ، دۆلەت مەجلىسى ئەزالىرىغا ئۇيغۇر مەسىلىسىنى مەسىلە قىلىپ، دۇنياغا، پۈتۈن دۇنياغا كۆتۈرۈپ چىقتى. ئۇيغۇر مەسىلىسىنى مەسىلە قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كۆتۈرۈپ چىقتى. مانا شۇ كۈندىن ھېسابلىغاندا، ۋەتەنداش، بۈگۈنكى قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشىنى، ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشىنى ئەڭ ئاخىرقى خۇلاسە شەكىللىك ئۇيغۇرلار توغرىسىدا بەلگىلەش خاراكتېرلىك سىياسەت ۋە ياكى سىياسەت بەلگىلەش خاراكتېرلىك ھەرىكەت دەپ چۈشەنسىڭىز بولىدۇ. شۇڭا مەن باشتا ئېيتتىم، بىز ھەممىمىز ئۇيغۇر، ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتىمىز. ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتىمىز. نۆۋەتتە پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىگە رەھمەت ئېيتىمىز. شۇنداقلا بۇ قانۇن لايىھەنىڭ ئەمدى پىرېزىدېنت دونالد ترامپ ئالدىغا، ئىشخانىسىغا يېتىپ بارغاندا، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ قانۇن لايىھە ئىمزا قويىدىغانلىقىغا ۋە رەسمىي قانۇنغا ئايلاندۇرىدىغانلىقىغا ئىشىنىمىز. چۈنكى پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى مەزگىلدە پىرېزىدېنت بولۇپ ئاقسارايغا كىرگەندە، 2020-يىلى 6-ئاينىڭ 17-كۈنى ئۇيغۇر سىياسەت، كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىگە ئىمزا قويغان ئىدى. ناھايىتى ئۆتكۈر، ناھايىتى كەسكىن، شۇنداق بىر ۋەزىيەتتە ئىمزا قويغان ئىدى. بۈگۈن ئۆزى ھەم يەنە شۇنداق ئۆتكۈر، شۇنداق كەسكىن ۋەزىيەت ئىچىدە جۇڭگو ھۆكۈمىتى بىلەن، جۇڭگو دۆلىتى بىلەن تاموژنا بېجى مەسىلىسى بويىچە، تاموژنا سودىسى مەسىلىسى بويىچە ياكى تېگى-تەكتىدىن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي تۈزۈلمىسى ۋە ئۇنىڭ جۇڭگو خەلقىگە ھۆكۈمرانلىق قىلىشى ۋە ياكى ئۇ يەردىن ھالقىپ چىقىپ پۈتۈن دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىش خىيالىدا بولۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنى نەزەردىن ساقىت قىلىپ، ئۇنى ياكى بىر پارتىيە دەپ تونۇماي ۋە ياكى بىر كۈچ دەپ تونۇماي، نەزەردىن ساقىت قىلىپ، مۇئامىلە قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگىرىشكە مەجبۇرلاۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ئۇيغۇر توغرىسىدا بۇ قانۇن لايىھەنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى ۋە بۈگۈن ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا ماقۇللىنىشى، ۋەتەندىشىم، سىز ئۈچۈن ئۇيغۇر، ئۇيغۇر ئۈچۈن ئۇيغۇرىستان ئۈچۈن چاقماق تېزلىكىدىكى بىر خەۋەردۇر. ياكى چاقماق چاققاندەك يالت قىلىپ يانغان نۇر، يانغان نۇر ياققان بىر خەۋەردۇر. ۋەتەندىشىم، بۈگۈن سىلەرگە شۇنىڭ قىسقىچە سۆزلەيمىز. ئېنىڭدىن كېيىن ئاخىرىدا كىچىككىنە تەھلىلىمىز بار، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا ئۇيغۇر سىياسەت قانۇنىنى بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 9-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا ئەزالىرى، ئىككى پارتىيە مەنسۇپلىرى ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسىنى ئاۋازغا قويۇپ، بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىدى. ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويغان ئاۋام پالاتا ئەزاسى ياڭ كىم خانىم قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەسىنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا ماقۇللىنىشى كىشىلىك ھوقۇق تەلەپلىرى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىش بىلەن دەپسەندە قىلىنىۋاتقان ئۇيغۇر خەلقىگە ئۆزىگە خاس كىملىك ۋە ئېتنىك سالاھىيىتىنى قوغداش يولىدا قانۇنىي ۋە مەنىۋى قورال بىلەن تەمىنلەيدۇ. مەن ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ بۇ تىرىشچانلىقىنى قوللايمەن ۋە تەشەككۈر بىلدۈرىمەن. مەن خىتاي كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىش ھەرىكەتلىرىگە قارشى توختاۋسىز، داۋاملىق كۈرەش قىلىش مەيدانىدا چىڭ تۇرىمەن ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن دۆلەت مەجلىسى ئەزالىرى بىلەن بىرلىكتە كۈرەش قىلىمەن. ياڭ كىم خانىم، ئاۋام پالاتا ئەزاسى. بۇ قانۇن لايىھەدە ئۇيغۇر خەلقىنىڭ تارىختىن بېرى ئۆزىگە خاس دىنىي ئېتىقادى ۋە ئۆزىگە خاس مەدەنىيەت سالاھىيىتىنىڭ بارلىقى قەيت قىلىندى ۋە ئېتىراپ قىلىندى. شۇڭلاشقا خەلقئارا ئەھدىنامىلار بويىچە، مەسىلەن، 1966-يىلى 12-ئاينىڭ 16-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ماقۇللانغان ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى بويىچە ۋە يەنە پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسىنىڭ روھى بويىچە ئۇيغۇر خەلقىنىڭ ھەم ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بارلىقى قەيت قىلىندى ۋە ئېتىراپ قىلىندى. شۇنداقلا يەنە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ۋەزىپە ئۆتىگەن بىرىنچى مەزگىلدە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ 2021-يىل 1-ئاينىڭ 19-كۈنى خىتاي ھۆكۈمىتى شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى، يەنى ئۇيغۇر قىرغىنچىلىقى سىياسىتىنى يولغا قويدى دەپ قەيت قىلغانلىقى، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ 2021-يىل 2-ئايدا ۋەزىپىگە تەيىنلەش ۋە گۇۋاھلىق بېرىش يىغىنىدا كېڭەش پالاتاسىدا پىكىر قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللىنىۋاتقانلىقىنى، شۇغۇللاندى دەپ ۋە ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللاندى دەپ قەيت قىلغانلىقى ۋە ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ بۇ توغرىدىكى سىياسىتىگە ۋارىسلىق قىلىدىغانلىقى ۋە ئەمەل قىلىدىغانلىقى بىلدۈرگەنلىكى بۇ قېتىم ئۇيغۇر سىياسەت قانۇن لايىھەسىدە قەيت قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. ۋەتەنداشلار، بىز ئۆتكەندە سىلەرگە سۆزلەپ كەلدۇق. مەسىلەن، بۇ سۆزلەپ كەلگەن سۆزلىرىمىزنى ئالايلى. 2024-يىلى 2-ئاينىڭ 9-كۈنى. دەل مۇشۇ كۈنلەردىن بىر ئاي بۇرۇن دەيلى. 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى تىبەتلەر توغرىسىدا بىر قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، شۇنداق دېگەن ئىدى: تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى خەلقئارا جەمئىيەت تارتىپ ئالدى. تىبەتلەر ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشكە ھوقۇقلۇقتۇر. بۇ قانۇن لايىھە 2-ئاينىڭ 9-كۈنى، 2024-يىلى ماقۇللاندى. ئەمدى كېلىپ، 2024-يىلى 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىللەر ئۆمىكى ماككاۋېل، ئاۋام پالاتا ئەزاسى مايك ماككاۋېل يېتەكچىلىكىدىكى ۋەكىللەر ئۆمىكى ھىندىستانغا دارامسالاغا يېتىپ كەلدى. بۇنىڭ تەركىبىدە سابىق ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم بار ئىدى. بۇلار 6-ئاينىڭ 18-كۈنى دارامسالاغا يېتىپ كەلدى. 6-ئاينىڭ 19-كۈنى دالاي لاما بىلەن كۆرۈشۈپ، دالاي لاما سەرگەردان پۇقرالىرىغا نۇتۇق سۆزلىگەندە، نەنسى پېلوسى خانىم شۇنداق دېدى. بىر جۈملە، ۋەتەنداش، سىياسەت ئۆزگەردى. ئېسىڭىزدە بارمۇ؟ شۇنداق دېدى. شۇنداق سۆزلىدۇق سىزگە. سىياسەت ئۆزگەردى. شۇنداقلا ئاخىرى بىر جۈملىنى شۇنداق ۋەدە بىلەن ئېيتتىكى، يېقىندا تىبەت توغرىسىدا ماقۇللانغان قانۇن لايىھەگە پىرېزىدېنت جو بايدېن ئىمزا قويىدۇ، دېدى. ۋەتەنداش، شۇنداق بولدى. ئۆتكەن يىلى 7-ئاينىڭ 12-كۈنى سابىق پىرېزىدېنت جو بايدېن تىبەتنىڭ مەسىلىسىنى ھەل قىلىشنى ئىلگىرى سۈرۈش قانۇن لايىھەسىگە ئىمزا قويدى، رەسمىي قانۇنغا ئايلاندى. بۇ قانۇن لايىھەدە ھەم ئەنە شۇنداق پۇقرالار ھوقۇقى، سىياسىي ھوقۇق، خەلقئارا ئەھدىنامىسى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت خەلقئارا ئەھدىنامىسى. مۇشۇ نامى بويىچە تىبەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەپ قەيت قىلىندى. بۈگۈن ھەم شۇ قانۇن بويىچە، مەسىلەن، پۇقرالار ھوقۇقى ۋە سىياسىي ھوقۇق خەلقئارا ئەھدىنامىسى، ئىقتىساد، جەمئىيەت، مەدەنىيەت ھوقۇقى خەلقئارا ئەھدىنامىسى بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى 4-ئاينىڭ 9-كۈنى ياكى رادىيودا 9-كۈنى بولسا، ئەمەلىيەتتە 8-كۈنى ئەنە شۇنداق ئاساستا، ئەنە شۇ قانۇنلارغا ئاساسلىنىپ، ئۇيغۇرلارنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەپ قەيت قىلدى ۋە ئېتىراپ قىلدى. دېمەك، تىبەت بىلەن ئۇيغۇرىستان ھازىر ئىككى رېلىسقا چىقتى. ئۇ تەرەپتە بىر رېلىس تەبىئەت، تىبەتلەر ماڭىدىغان يول. بۇ تەرەپتە بىر رېلىس ئۇيغۇرلار ماڭىدىغان يول. ئىككى رېلىسقا چىقتى، بىر پويىز يولى تەييارلاندى. سىياسەتنىڭ پويىز يولى تەييارلاندى، ۋەتەندىشىم. مەن سىزنى، ئۇيغۇرۇم، تەبرىكلەيمەن، ۋەتەندىشىم. بۇ قانۇن، قانۇن لايىھەلىرى ئېلان قىلىندى. ئەمدىلىكتە سىزگە دەيدىغىنىمىز يەنە نېمە؟ ئەمدى بۇنى بىر خۇشاللىق ياكى بۇ ئاخىرقى خۇلاسە ۋە ۋە ياكى سىز كۈتكەن، بىز كۈتكەن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ماقۇللايدىغان قانۇن لايىھە بۈگۈن قولىڭىزغا كەلدى. ئەمدى سىز، بىز شۇنى دەيمىزكى، ۋەتەنداش، نۆۋەتتە پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ياكى مۇشۇنداق جىددىي ۋەزىيەت ئاستىدا، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتتىكى جىددىي ۋەزىيەت ئاستىدا، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ بۇ غەيرىتى، بۇ تىرىشچانلىقى، بۇ رەھبەرلىكىگە ۋە بۇ كۆڭۈل بۆلۈشىگە يەنە بىر قېتىم رەھمەت ئېيتىمىز ھەم بۇ قانۇن لايىھە پىرېزىدېنت دونالد ترامپ ئىشخانىسىغا يېتىپ بارغاندا ئىمزا قويىدىغانلىقىغا ئىشىنىمىز. ۋەتەنداشلىرىم، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى، سىياسىي تاللاش ھوقۇقى. بۇ ھوقۇقنى خاتا چۈشىنىۋالغان ۋە خاتا چۈشەندۈرۈۋاتقان ئاغىنىلەر دىققەت! چۈشەنسەك، چۈشىنىشىمىز بويىچە گەپ قىلايلى. ئەگەر چۈشەنمىسەك، بۇ توغرىدا گەپ قىلمايلى. بولامدۇ، يىگىتلەر؟ بولامدۇ، يىگىتلەر؟ ئۆزۈڭلارنى تۇتۇۋېلىپ، ھەر قانداق ئىشقا، مەن باشتىن ئاخىر دەۋاتىمەن، ھەر قانداق ئىشقا يولۇققاندا ئۆزىنى تۇتۇۋېلىش، بۇ ئىنتايىن مۇھىم ئىش. يېقىندا بىر تېبابەت ئالىمى، ئۇيغۇرنىڭ بىر ئالىمىنىڭ بىر كىتابىنى كۆرۈپ قالدىم. ئۇيغۇرلار ياشايدىغان ماكاننىڭ تەبىئىي كىلىمات، ھاۋا، مۇھىت شارائىتى ئۇيغۇرلاردا، مەسىلەن، ئالدىراڭغۇلۇق ياكى ئۇيغۇرلاردا قۇرۇق ئىسسىق مىجەز ۋە قۇرۇق ئىسسىق خىلىتلىك مۇشۇنداق بىر كەيپىياتنى ياراتقان ياكى ئۇيغۇرنىڭ جانلىنىق روھى، ئۇيغۇرنىڭ جانلىنىپ تۇرىدىغان، ھەرىكەت قىلىپ تۇرىدىغان روھى مۇشۇنىڭغا مايىل كېلىدۇ. قۇرۇق ئىسسىق. ھازىر قۇرۇق ئىسسىقتىن قۇرۇق سوغۇققا تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ ئاجايىپ ئىلمىي ھۆكۈم، ۋەتەنداش. پۈتۈن ئۇيغۇرىستاندىكى ئۇيغۇرنىڭ پۈتۈن روھىي قۇرۇلمىسىغا ياكى ئۇنىڭ خاراكتېر قۇرۇلمىسىغا دىققەت قىلسىڭىز، بۇ ئاجايىپ بۈيۈك دانالىق بىلەن ئوتتۇرىغا قويۇلغان پىكىر. بىز بۇنى كېيىن تەتقىق قىلىمىز، بۇ نەرسىنى سىياسەتكە باغلاپ تۇرۇپ، ۋەتەنداش. شۇڭا قۇرۇق ئىسسىق، سەل ئالدىراڭغۇلۇقنى تەلەپ قىلىدىغان مىجەز، خىلىت ۋە خاراكتېردۇر. قۇرۇق سوغۇق، توڭ-توڭ، چوڭ-چوڭ، ئۆزىنى پايلىماي توڭ-توڭ، چوڭ-چوڭ گەپ قىلىدىغان خاراكتېرنى پەيدا قىلىدىغان خىلىت ۋە خاراكتېردۇر. شۇڭا ۋەتەندىشىم، مەسىلىلەرگە يولۇققاندا ئېغىر بېسىق، سالماقلىق، ئىنچىكە ئويلاش، ئىنچىكە تەتقىق قىلىش بىلەن شۇغۇللىنايلى. بۇ ئىككى قانۇننىڭ بىرلا مېغىزلىق گېپى بار، ۋەتەندىشىم. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ. سىياسىي تاللاش ھوقۇقى، چۈشەندىڭىزمۇ؟ سىياسىي تاللاش ھوقۇقى دېگەننى بىلەمسىز-ھە؟ ھە، بولدى. شۇنى تاللاش ھوقۇقى ئۇيغۇرنىڭ ئىختىيارىدا، تىبەتنىڭ ئىختىيارىدا. تەبرىكلەيمىز، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى. سىلەرگە ئاللا يار بولسۇن. پىرېزىدېنت دونالد ترامپ، سىزگە ئاللا نۇسرەت ئاتا قىلسۇن. ئەنە بۇ غەلىبە. ئۇيغۇرنىڭ 25 يىللىق سىياسىي پائالىيەت، كىشىلىك ھوقۇق پائالىيىتىنىڭ ئەڭ ئاخىرقى غەلىبىسى. 29 يىللىق كىشىلىك ھوقۇق سىياسەت پائالىيىتىنىڭ ئاخىرقى غەلىبىسى، ۋەتەندىشىم ئۇيغۇرۇم، ئۇيغۇرىستانىم.